بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله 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 حسبنا الله ونعم الوكيل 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 حسبنا الله ونعم الوكيل
ഹസ്ബുനല്ലാഹു വനിഅമൽ വകീൽ. ഹസ്ബുനല്ലാഹു വനിഅമൽ വകീൽ. സുബ്ഹാനല്ലാഹി വൽഹംദുലില്ലാഹി വലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു അല്ലാഹു അക്ബർ. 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 ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുൻതു മിനൽ ളാലിമീൻ.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير
لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يا رزاق يا الله
لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله يا رزاق يا الله لا إله إلا الله اللهم لك الحمد ولك الشكر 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 اللهم لك الحمد
الحمد ولك الشكر اللهم لك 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 الحمد ولك الشكر الحمد لله على كل حال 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 بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا
حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله بسم الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله
الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله يا صفي الله അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മുടെ ഈ ദിക്ർ മജ്ലിസിനെ, നമ്മുടെ ഈ സദസ്സിനെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. റഹ്മാനായ തമ്പുരാനെ, ഞങ്ങൾ ഒരുപാട് തെറ്റുകൾ ചെയ്തവരാണ്, അറിവില്ലാത്തവരാണ്, ഇൽമില്ലാത്തവരാണ്, തഖ്വയില്ലാത്തവരാണ്, ഈമാൻ കുറഞ്ഞവരാണ്. ഞങ്ങളുടെ എല്ലാ കുറവുകളും നീ പരിഹരിച്ച് ഞങ്ങളുടെ എല്ലാ ഇബാദത്തുകളും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ജീവിതത്തിൽ ഞങ്ങൾ ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ അറിഞ്ഞുകൊണ്ടും അറിയാതെയും ചെയ്തു പോയതുണ്ട്. അള്ളാഹുവേ, എല്ലാം നീ പുറത്ത് മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, ബന്ധുമിത്രാദികൾ, വേണ്ടപ്പെട്ടവർ എല്ലാവരുടെയും ഖബറിടം നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. അവരുടെ ഖബറിടം നീ സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, അവർക്കും ഞങ്ങൾക്കും നാളെ നിന്റെ പരിശുദ്ധമായ സ്വർഗത്തിൽ മുത്തുനബി മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സന്തോഷത്തോടുകൂടി ഒരുമിച്ച് കൂടാൻ നീ തൗഫീക്ക് നൽകണേ റബ്ബേ. അള്ളാഹുവേ, ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളായ മനുഷ്യർ അവരുടെ പല ഉദ്ദേശങ്ങളും മനസ്സിൽ കരുതി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. അള്ളാഹുവേ, ഈ ദിക്ർ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അവരുടെയും ഞങ്ങളുടെയും എല്ലാ നല്ല ഹലാലായ മുറാദുകളും നീ എളുപ്പത്തിൽ നിറവേറ്റിത്തരണേ റബ്ബേ. എളുപ്പത്തിൽ നീ ഹാസിലാക്കി തരണേ റബ്ബേ. നല്ല ഉദ്ദേശങ്ങൾ നീ സഫലീകരിക്കണേ അല്ലാ. എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ അല്ലാ. സങ്കടങ്ങൾ നീ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. എല്ലാ പ്രതിസന്ധികളിൽ നിന്നും എല്ലാ അപകടങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാ. രോഗങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുടെ എല്ലാ രോഗങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റബ്ബേ. മാരകമായ രോഗത്തെ തൊട്ട് ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ കുടുംബത്തെയും ഞങ്ങൾക്ക് വേണ്ടപ്പെട്ടവരെയും എല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണേ റബ്ബേ.
ഞങ്ങളുടെ മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാ, സ്വാലിഹാത്തുകളാക്കണേ റഹ്മാനെ. റഹ്മാനായ തമ്പുരാനെ, ധാരാളം ആളുകൾക്ക് സ്വന്തമായിട്ട് വീടില്ലാത്തവരുണ്ട്. അവർക്കിനി അവർക്ക് ഇഷ്ടപ്പെട്ട രീതിയിലുള്ള എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളുമുള്ള നല്ല ഒരു വീട് നീ നൽകണേ റഹ്മാനെ. വീടിൻ്റെ പണി തുടങ്ങി വെച്ച് പണി പൂർത്തിയാക്കാൻ കഴിയാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട്. അവരുടെ എല്ലാവരുടെയും വീടിൻ്റെ പണി എളുപ്പത്തിൽ പൂർത്തിയാക്കാനുള്ള തൗഫീക്ക് നീ നൽകണേ റബ്ബേ. റഹ്മാനായ തമ്പുരാനെ, ധാരാളം സഹോദരിമാർ വിവാഹപ്രായം എത്തിയിട്ടും വിവാഹം ശരിയാകാതെ ഒരുപാട് പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, അവർക്ക് നീ ഹൈറായ ഇണകളെ നൽകണേ അല്ലാ. മക്കളില്ലാത്ത എത്രയോ സഹോദരിമാരുണ്ട്. അവർക്കൊക്കെയും നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണേ അല്ലാ. സ്വന്തമായിട്ട് വാഹനം ഇല്ലാത്തവർക്ക് നീ നല്ല ഹൈറായ വാഹനം നൽകണേ അല്ലാ. പ്രവാസികളായ ഒരുപാട് സഹോദരന്മാർ ദുആ ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, അവരുടെ ജീവിതത്തിൽ നീ സലാമത്ത് നൽകണേ റബ്ബേ, ബറക്കത്ത് ചെയ്യണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, അവരുടെയും ഞങ്ങളുടെയും ജോലികളിലും ബിസിനസ്സുകളിലും നീ ഹൈറും ബറക്കത്തും അഭിവൃദ്ധിയും നൽകണേ അല്ലാ. റഹ്മാനായ തമ്പുരാനെ, ഞങ്ങൾക്കിനി ഹലാലായ സമ്പത്ത് നൽകണേ അല്ലാ. ഹറാമായ സമ്പത്ത് നീ നൽകല്ല റബ്ബേ. ഞങ്ങളുടെ സമ്പത്തിൽ നീ ബറക്കത്ത് ചെയ്യണേ റബ്ബേ. ലോകത്തിൻ്റെ നാനാഭാഗത്തു നിന്നും ഒരുപാട് ആളുകൾ വീഡിയോക്ക് താഴെ കമൻറ്റ് ചെയ്യുന്നുണ്ട്. അവരുടെ പല ഉദ്ദേശങ്ങളും പറഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി വസിയത്ത് ചെയ്യുന്നുണ്ട്. അല്ലാഹുവേ, നിനക്കറിയാമല്ലോ അവരുടെ എന്തെല്ലാം ഉദ്ദേശങ്ങളാണ് അവർക്ക് നടന്നു കിട്ടേണ്ടതെന്ന്. അതെല്ലാം നീ എളുപ്പത്തിൽ സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ റബ്ബേ. അവരുടെ ജീവിതത്തിലെ എല്ലാ പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും തീർത്തു കൊടുത്ത് ജീവിതത്തിൽ നല്ല സന്തോഷവും സമാധാനവും ഹൈറും ബറക്കത്തും നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. പരിശുദ്ധമായ ദുൽഹിജ്ജ മാസത്തിൻ്റെ ഓരോ സുന്ദരമായ ദിനങ്ങളിലൂടെയാണ് ഞങ്ങളെല്ലാവരും ഇന്ന് കടന്നു പോകുന്നത്. അല്ലാഹുവേ, ഈ പരിശുദ്ധമായ ദുൽഹിജ്ജ മാസത്തിൻ്റെ എല്ലാ ഹൈറാത്തുകളും ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ നൽകണേ അല്ലാ. റഹ്മാനായ അല്ലാ, ഞങ്ങൾക്ക് വേണ്ടപ്പെട്ടവരും അല്ലാത്തവരുമായിട്ട് ധാരാളം ആളുകൾ ഈ വർഷം ലക്ഷക്കണക്കിന് ആളുകൾ ഹജ്ജിന് പോയവരുണ്ട്. അവരുടെ ഹജ്ജും ഉംറയും അവർ ചെയ്യുന്ന സിയാറത്തും അവർ ചെയ്യുന്ന എല്ലാ ഇബാദത്തുകളും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അവർക്ക് അവിടെ ഒരു ബുദ്ധിമുട്ടും പ്രയാസവും ഇല്ലാതെ അവർക്ക് വേണ്ടപ്പെട്ടവരുടെ അടുത്തേക്ക് തിരിച്ച് നാട്ടിലേക്ക് വരാനുള്ള ഒരു തൗഫീക്ക് നീ നൽകണേ അല്ലാ. പാപികളായ സാധുക്കളായ പാവപ്പെട്ടവരായ ഞങ്ങൾക്കും ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാനുള്ള ഒരു തൗഫീക്ക് നീ നൽകണേ അല്ലാ. തൗഫീക്ക് നീ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ മക്കളെയും എല്ലാ അപകടങ്ങളിൽ നിന്നും എല്ലാ പ്രതിസന്ധികളിൽ നിന്നും എല്ലാ ആപത്ത് മുസീബത്തുകളിൽ നിന്നും സിഹറിൽ നിന്നും കണ്ണേറിൽ നിന്നും നാക്കേറിൽ നിന്നും എല്ലാ കൂടോത്തരങ്ങളിൽ നിന്നും നീ കാത്തു രക്ഷിക്കണേ റബ്ബേ. ഇന്ന് മോശം കാലഘട്ടങ്ങളിലൂടെയാണ് ഞങ്ങളെല്ലാവരും ഇന്ന് കടന്നുപോയിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. അല്ലാഹുവേ, എല്ലാ മോശം പ്രവൃത്തികളിൽ നിന്നും ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ മക്കളെയും നീ കാക്കണേ റബ്ബേ. ഞങ്ങളുടെ മക്കളെ നീ ഹൈറായ മക്കളാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഏറ്റവും വലിയൊരു പ്രതീക്ഷയാണ് ഞങ്ങളുടെ മക്കൾ. അവരുടെ ജീവിതത്തിൽ നീ ബറക്കത്ത് ചെയ്യണേ റബ്ബേ. അവർക്ക് നീ നല്ല ഹൈറായ ജോലി നൽകണേ റബ്ബേ. അവരുടെ ജോലിയിൽ നീ ബറക്കത്ത് ചെയ്യണേ റബ്ബേ. ഒരുപാട് സഹോദരിമാർ ഗർഭിണികളായിട്ടുള്ളവരുണ്ട്. അവർക്ക് നീ ഒരു ബുദ്ധിമുട്ടും കൂടാതെ സുഖപ്രസവം നൽകണേ അല്ലാ. ശരീരത്തിനൊരു അംഗവൈകല്യവുമില്ലാതെ ശാരീരികമായിട്ടോ മാനസികമായിട്ടോ ഒരു കുറവ് പോലും ഇല്ലാത്ത നല്ല സ്വാലിഹീങ്ങളായ നല്ല ആരോഗ്യത്തോടു കൂടിയുള്ള സന്താനങ്ങളെ നീ നൽകണേ അല്ലാ.
അള്ളാഹുവേ, മരിക്കുമ്പോൾ ഞങ്ങൾക്ക് ഈമാനോടുകൂടി മരിക്കാനുള്ള തൗഫീക്ക് നീ നൽകണേ അല്ലാ. നിന്റെ പരിശുദ്ധമായ സ്വർഗത്തിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും നീ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റാഹിമീൻ. ബിഹഖി സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സല്ലി അലൈഹി വസല്ലിം. അസ്സലാമു അലൈക്കും.